ڪنهن خوش فهمي ۾ اچي تنهنجي لاء ماني کڻي آيو آهيان، نه ته توکي اسان بک ۾ تڙپائي تڙپائي مارڻ ٿي چاهيو. اوهان مون کي نٿا ماري سگهو. آئون سمنڊ جي اها پاڙ آهيان، جيڪا کاري ۾ به ڄمي ويندي آهي. ٺهيو ٺهيو، گهڻي بڪواس نه ڪر، چپ چاپ ڪري ماني کاء. ڏئي آيوسانس ماني. ٿورڙو صبر ڪري وٺي ها. ذري گهٽ سڳي ٿي وٺنديمانس. ها؟ وري ڪنهن جي سڳي جي ڳالهه ٿو ڪرين گولا؟ هيڙي اها ئي ڪونج جنهن کي اڄ پاڻ درياهه تي ڌپا ڏيندي ڏٺو. ها، جنهن جي صدقي اڄ ان ڇوري کي اسان ماني کارائي آ، اها ئي نه؟ ها، اها ئي ڪونج جنهن اڄ مون کان پکي وساري ڇڏيا. وڙهڻ جي لاء حوصلو ۽ جيئڻ جي لاء سگهه گهرجي. حوصلو ته مون وٽ آهي پر سگهه ڪانهي. سگهه تڏهن ايندي جڏهن آئون ڪجهه کيندس ۽ پيئندس. جنگ ۾ ته گوريلا نانگ ۽ بلائون کيندا آهن. هي ته وري به رکي ماني آهي. مون کي وڙهڻ لاء رکي ماني کيئڻ گهرجي. ها ها کيئڻ گهرجي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.